في محكم كتابه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. مرحبا. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك. تبارك قدته ربي نركسات جرت موتمان دنيا تآخرة، وهو على كل شيء قدير. وهيرت دندا ونسد اللبسي بسنجره. تبارك قدته الذي بيده الملك. ربي نركسات موتمان جرت موتمان دنياتس خفد الرافوده خفد الرخايا خفد قدسه خفد تكيس تاخراتس. وهو على كل شيء قدير. وهيرت دندادا وان ددبن قبو. الذي رب سنوه خلق الموت والحياة. دعاس خؤومه جروس خؤومه مالي في خنا لمانو أومه ليبلوكم أكيسم مكروف أكيسم فتنوف. دعاس خصبروا خنين صبره ينمني درادوي خجرات خني زكر ربي شكروا أكن شكر لالو فدن دار فتنات يجو ليبلوكم أكيسن كان مكروف أيكم خمي خيسنيتو أحسن عملا. دلقان ساغاري خمي خيسنيتو دلقان ساغاري خمت ربي شكرا خمت ربي شكرا خن شكر خفرو خمت صبرا خن صبره خنهن دلالو في خلق الموت والحياة. موت در دبرسنتن أهم شيء داتي سيداتو إره جبدو يجو فتر جبدو تنجمرت هنمت الرجبدو دواتنا نمنم فنو نمرت جبدو يجو در خدشيزة. موتين كن أمر وجودي خلق أما خلق الموت والحياة. موت جتون عدم الحياة مما شأنه الحياة. سنما إساء مجت عدم أمورا عدم خنوم عدم خنو خلق الموت والحياة أومي. أما إساف وجودي ما عندي تنوف عدماتس إساف كم تورا. مرحبا. انتقال من دار إلى دار دعا جتون أكس عدم ارتباط الروح بالجسد والاتهلاء مفارقة الروح والجسد ما أنجاني تكاو انتقال من دار إلى دار مسكورة سنمنا أمية قسمته سن ليبلوكم أيكم أحسن عملا. خمي خيسن كان دلغان غاري مكلالو رافي نما خنا غرسيسو في غني درانو ني بيخا. وهو العزيز رب جباتهم سنمات هاجبنه. هو القادر على الانتصار لأوليائه والانتقام من أعدائه ولا يحتاج إلى نصرة أحد. عزيز يجون ختم سنة ما تقوتنا جبان نمني جبان بر ختم ساجة مجر نمني كن جبو متى تم ساجة إني جباتهم ستنا هجمني يا ربي. الغفور جتون كثير المغفرة خنرار النساء بايته يجو. الذي خلق سبع سماوات. ربي خنا يبيخو باتن كيد فسروا جرا. الذي خلق سبع سماوات. ربي خنا بيخو ديدني بر. تنا بكنت الذي مفسر أجرا. خسمي تربان خنا أومه طباقا درجة درجة درجات درجات قبا طبقة فوق طبقة درجة درجة تربان الددن خؤوم سني ما ترى في خلق الرحمن هن أجرت وما رحمن كان خيست من تفاوت والدبر سنجرت سمين تون تاني رجل إيرت تاني رمبلت ولا ما كدت كسجرتي يجو من تفاوت والدبر دبرو توني ريرت توني ربلت فرجع البصر ما إجتنا ديبسي لال هل ترى من فطور روحاني قرطة سميتنا روحاني قبدي بكتكلم قبدي هل ترى من فطور ثم ارجع البصر ميت ديبي لال بمس لال شيخان ديبس كرتين يجون كرات كثيرة مرة هدود الديبسي ملال ينقلب إليك البصر ويجي خيني ديبي أقرأ خيتي خاصيا تناتا علتين عيبي مليسة سميتنت عيبي تمليسة جتيل اللالا قلتيل اللالا قلتوس بكتك كاوتك ونقرتو عيبي تكت نقرتو ينقلب إليك البصر ويجي خيني ديبي أقرأ خيتي قرأ خاصيا تناتا علتين وهو حسير على دوماتين ديبي واتك عيبي أبيرة سميتنا عيبي نتركب سيسيه haala doomaa ta'een deebi'a jechuudha. Ijji ta'etu kawhuun irraan agarre egaa aybii takka irraan agartu. Hin mul'attu. Gurraattuma tana egaa hawaa akka gurraachomsi malee diimtuudha isheen tanuma nagartu jechuudha. هل ترى نقرت ساتي به روها تكلي نقرت كتكن روها قبت مكي ولين سينا نجرت ولالين كست الرجل جبريل قرأت سينا سمي خيس سينين كجيب بهتانا سمي خرون دندو بني آدم جبريل قرأت ندرا بنا أين جبريل أين سججرا محمد اترجمه إيه عروجا فيه خاني بخاني رجمو خاني أكستي خد عن درابنا يجو جبريل جباسا شوف كان جبريل إنه رئيس نساني كسي شوف ولقد زينا السماء الدنيا سمي قد أنت تنتنمي ليسنه بمصابيح إفوانين إفوان إفا أدو جاء بكلت أرجي تتكو خان هنداني ميليسين يابر ولقد زينا السماء الدنيا سمي قد أنت تنا نميليسين بمصابيح إفوانين ميليسين إفان هندنو أدونيس جينيني السماء الدنيا مجرى سماء السابعة جرى تربي فجرى أفري فجرى خجيب بهتان سنندنوه خجيبة سمو مقد أنت تنمي ليس نوف جج نو اتدلقت مالي والرسمي نور ربي فف أول مصابيح نمي بزينة الكواكب جاب كبيرات وجعلناها إسيني قوني أرجيلي وجعلناها أي شهوبها كان كيسيداني قوني رجوما ففا للشياطين جنوت ففا شيطانتي رجوما ففا شهوبا يسي يجو شهوبا كان كيسيتي مالي يسي ذات سيتي ذات رجيو دربم تختني رساس متاتي توني سني دمتي ميرا سميرا تنافي أرجين هندربمت وجعلناها أي شهوبها كان كيسيداني قونه رجوما ففا. للشياطين جن قوني تقول ديمتي واتقف نجت نيتيغا نمواهي مخوالا لا لخنهم نجت ففا رصاص. فمن يستمع الآن يجد له شهابا رصدا جيمي كان كيسا خرفي فمي أركتا رصاص قارا وهين چكا سجي والديمي جني جوت وجه tuma jirti oluma deemte hokkoltutti irra guddoo bara tan rasaasin dha'ee miila cabsu dirgima achirraa hogguu jette tun kaan gubbaa tun kaan gubbaa akkanatti tun kana gubba kora kun kana gubba kora oduma koruu duumessa jala dhiyaatanii bara hogguuchii darbaman dirgim lafatti miilli caccabe hokkoltutti irra guddoo manaamaan akkatti garree jedhanii dubbata namni. وأعتدنا لهم إسارهم نخرفيسنا آخرتي عذاب السعير عذاب إبدا كتاتا إبدا سن خجان نمسن كرفيسنا في آخرتي شياطين خناف قبل أن قبن والبول كورونا سمر راي قرمو خنا قباج خونس قرمو خاني أكسمت تجلى ركان جج هو ربما قادن ليس. مرحبا. وللذين كفروا وركفر خنافس بربهم مال عذاب إبدا بدك أفسي فمات سنتجرى آخرت تعرف فامي. وللذين كفروا بربهم ور ربي ثاني كفرف عذاب جهنم عذاب جهنم جرافي وبئس المصير بدوام ماتي بوتان تديميان بوتا همتو جتش بدوام ماتي المصير مرجعني بكت ديميان. إذا ألقوا فيها وقو خيست دربمن وري جهنم كن جهنم خيست سمعوا لها يسيفني دقان جهنم كناف شهيقا هممسا أكا هممسا فردا وقو خيان دي في دني بلا لكتي جاور وقو قونقو أرك قونقو ساتي نمني بدت هرم كن. إذا ألقوا فيها وقو يسي خيست دربا من سمعوا لها يسيفني دقان جهنم كناف شهيقا هممسا كهممسا فردا إيغا غانجين وقو خيف دنيف قربو رقو ديبني فكست هممسيتي يجو وهي تفور هالا دنفتون ججو وهي تفور هالا دنفتون أكست هممسيتي يجو. تكاد تميز من الغيظ چتس الربود دياتي بر بلبلسي كله چتس الربود دياتي تكاد ندياتي تميز چتس الربود بلبل كله من غبته نغره بلبل كله يكوان سر چتبو فكات كس سينس تكاد تميز من الغيظ آرر بيلويت تميز چتس الربود دياتي من الغيظ آرر كلما ألقي فيها فوج مرني توكو كلما ترمت تدرب من هنداو فوج مرني توكو تدرب من هنداو سمعوا لها سمعوا كلما سألهم خزنتها فولسوني جهنم كن نقافة إسان كان نقافة ألم يأتكم نذير أبو إسنتين دفنة دنينان دلكن أكم إبدافياتا إبدافسين أوفن دنينان إسنتين دفنة إبدخنا إسن دنين قالوا بلى لكي ندفجرة قد جاءنا نذير دنينا ندفيته فكذبنا خجب سيفنه وقلنا نجنه ما نزل الله من شيء ربي واتك سمي بوسين جرو إن أنتم إلا في ضلال كبير إسن جلنا قد خيس جرا جنيني رسول توتان ورن دنين نكنا جنيني يعني حقا قررن أرني همنا bakka garit dhoysan malee bakka garitti haqa dirree baasan. كلما ألقي فيها ترميسي خيس الدرب مجفاو فوج مرنتك سألهم إسان نقافة خزنتها فولسون جهنم ألم يأتكم نذير أبو خن دلخناني بدياتا دنينا نسنتين رفني جانبر قالوا بلى لكي دفجرا قد جاءنا نذير دنينا ندفه فكذبنا في جبسيفني وقلنا جنة بر ما نزل الله من شيء ربي واتكم بفن سميرا نخجب دني إن أنتم إلا في ضلال كبير إسن جلنا قد خيست ملين تاني جنيني كان جنيني يا وري دنيا تنرى وري بيعسانا بين لقين جرات اللين بينك وري بيعسان لقين انقافة من قروا بيعسان أقو باتا نبيني ارقمي يول أقو باتا خلاص خاد أقو مو خلاص خانو ما يجو مال نبي محمد أمريكاس نبي محمد چايناس نبي محمد هندتو ارقم إساني جبريلي بكرابو ايه نبي را تجيس هكذا جنوتاس جنوني ظاهراني نبي تجيس نصيبين جني ينبيه منسن تانيس نينواتيس مكة رفتيتو كست نبين غارة حجون كانت دعوة قد أبو لألكنتو جنوتاتيس إرقمي سقليني شفت إرقميني وارسلناك للناس كافة شوفنا ما إرقمي نما قاهم دينو يا جوجي ما جوجي سنما مالي كما نماتي قراتو يعني ايغا بيا سام بيا خنا سامان تركي خنا لال سامي سانا زاغوداني هوري خنا درا غورا نمغتن هوري غورا الرقبان كبيرا قباني كستي ذو همتني كذو تركين ذو القرنين همتي كستي راجو فهمي حديدانا كسيتو gurri isaanii kan warra gurra uffatuu fi gurra uffatu nuun jedhan duratti yaajuuji maajuuj gosa lama gosi takka ta gurra uffatu gurra uffattee uffattu jedhan tuun akkuma namaati namuma isaan bani aadami marhaban Zulqarnayni mootiidha Zulqarnayniin akkas mootii addunyaa guutuu moo'ee isaa fi nam sadiyyan isa nama afurii moome tokko nabi Suleymaanii tokko Zulqarnayni kaafiraa eenyu Buktunassari Buktunassar sanii kunee نمرود يعني ذو القرنين وليس يعني نبي ما سنك أباس جنقوني خون ولي ما ملي نبي متي يعني والكلا فنجت رب كنو تدبته إرججرة يعني تولين حسن مرحبا ذو القرنين غافك وجه قربان akkasitti ni quqquuqee jaana siin garuu kun Zulqarnayni jechuun saahiba qarnii lamaan kabahaa dhihaa jechuun kabahaa dhihaa moohe qarnii lamaan kamoohe jechuun kabahaa dhihaa moohe jechuusi kattiis ni fassaraa gaafa zaahiraa kanaa mijaanii kunis akkas jaanii ni hammataame ni hammatane Zulqarnayni Allahumma raam وجو جماع كمان جماع خنا إسحاق في يعني نبي خدير عليه السلام يعني أوت. Yaamuu miti itti tawassula ta'u yaa bar gabbaruuf yaan. Marhaban. Waqaaluu ni jaanii, waqaaluu ni jaan guyyaa san, guyyaa qiyaamaati, har'aa miti. Law kunnaa nasma'u, odoo dur gaafa duniyaa jirru ka dhageenyu taane, waan rusultoonni nu dhufeen, waan dinniinonni nu dhufeen san odoo dhageenye, ow nacqilu, odoo gaafa san aqlii qabaanne, maa kunnaa, silaa waan taanu, fi ashaabi saciir, warra ibiddaa keeysatti, warra ibiddaatii wajjiin hin taanu, aqliin qabnu jechuu ictiraafa godhan. Amma asitti majnuun jaaniini nama isaanitti feen edaa majnuunni gusumaa isaanii jechuu amma ictiraafa godhan, amma ictiraafan jechuudha, saaxiliif baasan jechuu kuno. لو كنا نسمع ما كنا في أصحاب السير. جرا قافته سنين واتك كان جنة ويا سنة كان جن. فاعترفوا بذنبهم، فاعترفوا أقررا بذنبهم، بدي ثاني ساتل باسن جتشورا. فقالتن فسحق ربي فقيسو لأصحاب السعير، والرأي بالدا والرجع أنهم كنا ربي سانا فقيسو أبارس. سحقا لأصحاب السعير، درو أبار مني بيته وان همتو مخقوقا جل دربنجان، مخقوقا جل دربو ورما. سحقا جتشون درو جرقرو قبتمي. فسحقا ربي فقيسو لأصحاب السعير. بعدا لمدين كما بعد الثمود، مدين ربها فقيس خان مدرو هلا خمني دمني. بعدا لعاد قوم هود، ربها فقيس أبار سجل دربن وأنهمت مخقوقا جل دربن جترو. مرحبا. أقالتني فإفدري باسا kana taane barjaanii dirree baasan. Kan bakka biraatti illee ni kikkijiban, bakka garitti ni kikkijiban illee. Wallaahi rabbina maa kunnaa mushrikiina jedhanii hoggi ni dhoysa, bakka garitti hin dhoysan. Bootaan fatanaa tun hedduudha. Warri dilaaween toobatin sungaa mashiyaa rabbii keessa jira, fedhus rabbiin irra dabraaf, garuu mukalladii miti. Akka khawaarijaan jettu, akka jaamiyyaan jettutti mukhalladii miti. Warri maasiyaa ibidda keessatti hin dawwamu, yookaan shafa'aa nabii dhaqqabaa, yookaan muuminni fi wal shafa'a akkasii ta'u rabbumaatu affii godhaa fi warri maasiyaa ibidda keessatti hin khalladamu. Tawhiiduma qabaannaan hin khalladamu. Shafa'atii li ahlil kabaa'iri min ummatii, warra dilii gurguddoo dalagee fi jee shafa'aan kiyya nabiin ummata kiyyarraa. Marhaba. إن الذين يخشون ربهم، ور جهنم دبنان مؤمن توتا ور ربي صداتو دبت. قرآن مثانية تقشعر منه جلود الذين إيه كسي لما ديما بشيرة نذيرة قمتشيسا دينينا وعدي وعيد خنان ديما ولما ديما. إن الذين يخشون ربهم، ور ربي ثاني صداتا بالغيب على الدنيا جرانين، وري ربي ثاني صداته لهم مغفرة أرارم قد أجرا فيه وأجر كبير دموس قد أجرا فيه. وري ربي ثاني صداته بالغيب على الدنيا جرون، بالغيب جتون عذاب ربي صداتا بالغيب خنمي جانين أركنسا، عذاب ربي خنمي جانين أركنسا جتون سنخ صداتا لهم مغفرة وأجر كبير. قريبا مبتزل فسروه بالغيب على الدنيا جرون جاء شيء بيته قريب فسروه فكنبر. إن الذين يخشون ربهم بالغيب جتون قصداتا عذاب ربي ثاني بالغيب خنينا إجانين أركن جتون لهم مغفرة وأجر كبير بالغيب على الدنيا جراني. وأسروا قولكم أو اجهروا به أو وأسروا.